وش اتکیں مڑاداریں چاروکاں، گوادر ءِ توار ءِ تہا انچوش ما گندگ ءَ گوادر ءِ اے کوبن وارڈ ایں، دم اتکگیں، اور ءَ پد مروچی ملا بند وارڈ ایں، مروچی سیمی روچ ایں، انگت لوگانی تہا چو دریا ءِ وڑا ایں، آپ سک باز اوشتاتا۔ او اشانی گوشگ ہمیش ایں کہ اے بزگاں لوگ سجیں آپانی تہا آں، او آپانی کشوک کس نہ، بلے اے وہدا ما گندگیں سرکار ءِ واکدار لہتے اتکگاں، عام آپاں کشگاں۔ واجہ تو ادا بیا وتی گپاں بکن شاں۔ اے دیما بیا۔ تی نام کئے؟ محمد۔ محمد، شمئے لوگ ءِ آپ انگا مانا مرچی اور سیمی روچ ایں۔ جی ہاں۔ ما اشکتا آپاں کشگاں، زاناں شمئے کرا کس نہ اتکا؟ نہ، ہمشی انی پوجی اتکا مئے کرا۔ پیسرا کس نہ اتکا؟ کس، کس۔ شما کسی ءَ گوشتا؟ گوشتا تا کہ دوشی شپ ءِ 5 بجہ ما بے واب انگت تک اے لوگا کشتگے، اے لوگا کشتگے، پدا ما اتکا اشکا لوگا وپتا۔ کیا شما گوشتا کہ نہ اتکگا؟ ادا اے لوگا کشتگے نا شما۔ جی ہاں۔ ایشاں گوشتا صوبہ کار نے۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن گوشی، ڈی سی، ڈپٹی کمشنر وغیرہ۔ تو ایسے کس، کس ہمارا نہ گوشتا، صوبہ 12 بجہ وابا پاد اتکا، پدا وتی کار ڈنے کا مشغول بیتگا۔ جی ہاں۔ میں ایشی باقی روچ وتی کشت بھرے آپ کشتگا تے۔ اے وت اتکگاں شما لوٹائیں اے وت اتکا، بس کہ زہینی بیتا، ہمائی مہربانی اتکا، مئے دروازہ ٹک ٹک کتگ۔ نقصان شمارا دگہ اور چی داتا؟ لوگ چار نیمہ کرے۔ لوگ کرے کتگ؟ 40، 50، 40 سال لوگ ہیں۔ اے کپان تقریباً چکا بھی شمئے پر رہے ہیں، او دگہ کش گورا ہمسایگانی؟ اے استم بلکہ اشانی بھی استے پر رہنا۔ سجیں آپ پر رہا؟ جی ہاں۔ مڑادار چاروک شما انچو وقت گندگئے کہ مروچی اورا سیمی روچیں، انگت بازار تا آپ ایک ادا لوگانی تا جمع ہیں۔ اے نہ آسروک کت کناں، نہ کنور کت کناں، نہ دگہ چیز۔ زکین ورگ نہ بنائیں تا۔ ورگ گڑا شمارا کئے دے گئے؟ مڑادار چاروک شما انچو کہ وت گندگئے گوادر اے جاوراں، آپ انگت جمع ہیں۔